ਯਾਰ ਪਰ ਇਹ ਨਾ ਪੈਸੇ ਨਹੀਂ ਲੈ ਪੈਸੇ ਰੱਖ ਨਹੀਂ ਪੈਸੇ ਰੱਖੋ ਪੈਸੇ ਤੁਹਾਨੂੰ ਦੇ ਠੀਕ ਹੈ ਲੈਣੇ ਕਿ ਨਹੀਂ ਮੋਤ ਭਾਈ ਲੈਣੇ ਕਿ ਨਹੀਂ ਪਾਸੇ 3 ਰੁਪਏ ਪੈਸੇ ਲੈਣੇ ਨੇ ਪੈਸੇ ਜੇ ਕਿਆ ਜ਼ਿਆਦਾ ਪੈਸਾ ਹੋ ਜਾ ਕਿਆ ਹੈ ਪੈਸੇ ਲੈਂਦਾ ਰਿਹਾ ਸਾਨੂੰ ਪੈਸੇ ਕਿਆ ਲੈਣੇ کیا بولنا چاہتے کیا ہوا میں یہ بول رہا ہوں گلشن جی کہاں پہ ہو ابھی نانگا کس کی دکان پہ ہو راجو ہوٹل راجو ہوٹل میں کیا ہوا آپ کے ساتھ ہمارے ساتھ یہ ہوا کہ ہمیں 300 کا پنیر 900 روپے کلو لگا مطلب کہ آپ نے آپ کا سارے آئٹم کتنے کی 240 کی 240 کی اور پنیر کتنا تھا آپ کا ایک کلو ایک کلو 900 کتنے پیسے لیے اس کے 900 ایک کلو کا 900 روپیہ ٹھیک ہے